السلام عليكم ورحمة الله. نكمل سلسلة تأسيس اللغة الإنجليزية من الصفر. هناخد النهاردة صوتيات حرفين الـ A و T. الـ A و T بنطقهم at at bat مضرب hat قبعة cat قطة mat سجادة fat سمين rat فأر bat hat كات مات فات رات. This is a cat. هذه قطة. This is a cat. هذه قطة. The rat sat. الفأر جلس. The rat sat. الفأر جلس. The cat sat on the mat. القطة جلست على السجادة. The cat sat on the mat. القطة جلست على السجادة. The cat is too fat. القطة سمينة جدا. The cat is too fat. القطة سمينة جدا. A fat cat on a mat. قطة على السجادة. A fat cat on a mat. قطة على السجادة. A cat is on a hat. قطة على القبعة. A cat is on a hat. قطة على القبعة. شكرا.